راڻا ڀاء جيئن ته مان توکي ڳجهارت ڏني سر راڻي مومل مان. هاڻي راڻي مومل جو ڳالهائڻ ٿيندو. او جڏهن چوپڙ راند پيا کيڏن، ڇڪي ڍاري جيئن راند کيڏبي آ اتي راند بيٺا پيا کيڏن. پوء اتي مومل جو ڳالهائڻ ٿيندو. مومل ٿي چئي ته پوک جو ڏسي شهر نالو ٿيو. ته ان جي راند تي کيڏندي کيڏندي ٻانهن تي لسڻ هڪ تر ڏٺائين. چيائين پوک جو ڏسي شهر نالو ٿيو. چيائين تر ڏسي راڻو ڳاڙهو لال ٿيو. ڪاوڙجي ويو راڻو ته مون کي ڪو ماريندو ئي ناهي. الله نه ڀلائي آهي ته مومل. پوء اتي ٿي ڳجهار ته چئي ته پوک ڏسي شهر نالو ٿيو. شهر آ ڳاڙهو، نالو آ لال، پوک جو آ تر. چئي تر ڏسي ڳاڙهو لال ٿيو.